السلام عليكم أعزائي التلاميذ. اليوم خصصت هذه الحصة ديال اليوم لتناول درس في المرجع الفرنسية الباري سونتر. بالنسبة للباري سونتر، المقصد من هذا الدرس هذا هو أن كيكون عندنا شي أجسام متنوعة كتكون لنا واحد السيستم. هذيك الأجسام كنقلبوا لها على مركز الثقل ديالها. إذا مركز الثقل ديال الأجسام كيتسميوه النقطة الجي، ولكن كنحاولوا كيفاش نقلبوا نلقاوه. مثلا عندنا في واحد المعلم متعامد، كيفاش نحصلوا الجي الموقع ديالها في المعلم. لهذا كاينه 3 4 أو 5 ديال سميتو باري سونتر دو 2 بوان، باري سونتر دو 3 بوان، باري سونتر دو 4 بوان حتى ل 1 بوان. ثم غنبدا لكم بباري سونتر ديال 2 بوان باش نوضح لكم شويه الامور، ما تبقاش فيها غنضل بالنسبه للتلاميذ اللي ما فهمناش. الا كانوا عندنا جوج نقط كاركتيريزي par sans masse alpha و B caractérisé par sans masse bêta. هاد بيتا و الفا سون دي كويفيسيون. اشنو هما؟ في المنطق راه هو الوزن او الكتله ديال هاد الجسم هذا. هذا الكتله ديال هاد الجسم هذا، يعني الا خدينا جوج الحجرات، كل حجره عندها واحد الكتله ديالها، يقدر يكونوا متساويين، يقدر تكون وحده اكثر من وحده. لهذا كنقلبوا على مركز الثقل ديال هاد الحجرات جوج. حنا ما عارفينش، ولكن عندنا هاد المعطيات. اذا باش نقولوا مثلا عندنا واحد جي qui est bas centre de A et B. Bien sûr, B et A sont affectés par bêta et A avec alpha. Si il y a une condition là. Condition الأول هو خاصنا هاد ألفا زائد بيتا تكون خارج الصفر. ثم الكونديسيون الثاني يمكن ناخذ الفا فاكتور جي كي باري سونتر افيك ا فيكتوريالمون، c'est-à-dire a جي ا بلس بيتا جي في égal un vecteur nul. اذا من خلال هاد جوج المعطيات ديالنا ممكن نلقاو المركز ديال هاد جوج النقاط او جوج الكتل، سواء هوموجين ولا هيتيروجين، يعني من متجانسين او غير متجانسين. اذا اشنو المراد من هاد العلاقات بجوج؟ هادو خصها تكون تخالف الصفر، حيت الا كانت الفا كتساوي ناقص بيتا الوغ المجموع غادي يعطيني صفر، وما يمكنليش نحصل على واحد الكسر اللي كيتضمن صفر في المقام. ثم المراد ديالي هو انني اما نلقى ا جي او نلقى الفيكتور بي جي بالدلاله ديال ا بي، يعني باش نعرف فين غادي نوضع النقطه جي بين هاد جوج ديال الكتل. بسم الله. عندي الفا جي ا plus bêta GV est égal à 0, bien sûr, le vecteur. Alors, pour se débarrasser de GV ou de GA, je dois passer par la relation de Charles. Donc, alpha GA plus bêta facteur GA plus AB est égal à 0. Voilà, j'ai un GA ici multiplié par bêta et j'ai un GA ici multiplié par alpha. Alors j'aurai alpha plus bêta qui multiplie GA plus bêta AB est égal à 0. Alors je vais passer ça de l'autre côté et ça, je vais garder ici. Alors je vais voir alpha plus bêta GA est égal à moins
bêta AB. Alors j'ai un moins ici, je dois me débarrasser de ce moins. Je vais inverser ou renverser ou rendre le sens. Donc j'aurai alpha plus bêta AG est égal à bêta AB. Et comme ça, je viens trouver AG en fonction de AB et j'aurai AG est égal à bêta sur alpha plus bêta AB. وعلاش قلنا بان هذه خصها تكون ديفيرون دو زيرو الفا بلس بيتا تخالف صفر باش ما تكونش عندي اون انديتيرميناسيون هنايا. وهنا حصلت على الموقع ديال ا جي بالنسبه لا بي وكم سا كيكون عندي دي فالور هنا نيميريك. par exemple الا كانت الفا est égal à 1 ou bêta est égal à 2 alors AG ça serait est égal à bêta qui est égal à 2, plus sur la somme qui est égale à 3, A, B. Et comme ça, nous avons un مثلا A, B. عندي ثلاثة القسمات ديال AB. إذا je dois partager AB en 3 parties. Comme ça, انطلاقا من A لعند G. Le même sens que AB نفس الاتجاه ديال AB أو المنحى عفوا. إذا جوج القسمات من أصل ثلاثة. إذا ها وحدة ها الجوجة وهنا غتكون عندي لو سونتر ديال هاد لي دو بوان سيتادير 2 sur 3 ها وحدة جوج من أصل ثلاثة د القسمات ديال AB. Et voilà, j'arrive à trouver فوالا بالنسبة لجوج النقاط. ثم أمر إلى لا فورمول دو ريدكسيون. فورمول دو ريدكسيون هو من كنطلق من مثلا من نقطة اللي هي ألفا جي أ بلس بيتا جي في est égal à 0. هاد الفورمول دو ريدكسيون كتساعدني باش مباشرة كنلقى l'ensemble de points. C'est-à-dire, je vais appliquer la loi de Charles entre GA et GV. Alpha Gm plus Am plus bêta Gm plus Mb est égal à 0. Et comme ça, j'aurai Gm avec les coefficients alpha plus bêta. Alpha plus bêta Gm plus alpha Am plus bêta alpha Am عفوا MA. Alpha Gn plus Mb, Ma, ici Gn plus Mb, voilà Gn, donc alpha plus bêta Gn, plus alpha Ma, plus bêta Mb est égal à 0. Donc je vais déplacer le Gm de l'autre côté et j'aurai alpha Ma plus bêta Mb qui est égal à alpha plus bêta, puisque je vais déplacer ça de l'autre côté, alors je vais
renverser le Gm par Mg. Et voilà la formule de réduction. C'est-à-dire en fonction de M, A, M, B, Mg. Avec Mg est égal le rayon du cercle constituant l'ensemble de points segments. Voilà.